ویور، ایندا ہک کن ڈھہ ڳیا، میں کہ ونڄو کن سیٹ کروائی آؤں۔ تے جوان دی طبیعت ذرا، اینے پیچ اکھڑے ودن، میں کہ اینے پیچ بݨوائی آؤں۔ توں ݙیوا ٻال تے رکھ شاکر، ہوا ڄاݨے، خدا ڄاݨے۔ نہ کیا ہوے؟ ہاں۔ تو کیا ہوے سئیں؟ باقی چینل تے بڑھدا پئے، کوئی چݨے پھل ہے، کوئی کشا کوئی ہے سئیں۔ میݙی جند اے۔ Welcome back viewer, گھم گھما تے پہنچ ڳئے ہیں چوک گلپور، الحمدللہ۔ تے جُتے گھنݨے ذرا کوئی شادیاں توں آندے پن، تہاکوں آپ کوں پتہ ہے پیا، سوٹ وغیرہ گھنݨے ہن۔ الحمدللہ اساں آ ڳئے ہیں اپݨے ہک پیارے بھائی جعفر بھائی۔ السلام علیکم۔ السلام علیکم بھائی جان۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ اللہ دا شکر۔ تمام بخیریت ہے؟ الحمدللہ سر۔ تہاݙا کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ دعائیں ہیں۔ اللہ کا شکر ہے۔ اساں کرینے پئے شادی۔ ٹھیک ہے۔ اپݨے نو سوتر دی۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ تے ذرا کوئی کپڑے شپڑے گھنݨے ہن، کوئی جُتیاں وغیرہ گھنݨے ہن۔ اگر توں میݙے نال ٹھاندیں چنڳا۔ ٹھیک ہے۔ اے آن کیمرہ تیکوں آہدا پیاں۔ میں اپݨے ویوریں کوں آکھساں، ٹھیک ہے۔ جلار والے، گدپور والے، سݨاویں والے، جتھوں دے ہن سارے تھی ڈھوسن۔ ٹھیک ہے۔ اگر ٹھاندیں تاں، نہیں ٹھاندا تے پچھے میں انہیں کوں ݙسیساں میں۔ انشاءاللہ بھائی جان، حکم کرو بھائی جان۔ ماشاءاللہ، اے جُتیاں ہن۔ جی ہاں۔ میݙے ݙاݙے کوئی جُتی ڳول جو 150، 200 روپے والی ہووے، مہانگی نہ ہووے۔ 200 روپے والی، بس بھائی جان۔ ہاں، سستے سستے ہووے۔ اچھا سر، اوکے۔ آؤ سئیں سکندر خان، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ تو سیتا طبیعت کیوں چپ چپ کھڑی؟ میں کوں ݙیہدا کھڑیں، خیر ہے، توں رن دا سوٹ گھنݨ آیا ودیں، کیویں آیا ودیں؟ میں جُتی پسند۔ صحیح صحیح ݙسیں، میں کیمرے چ۔ یار، جُتی گھنݨ آیا وداں میں۔ توں جُتی گھنݨ آیا ودیں؟ میں ایہو جیہا بندے کوں ݙیہدا جیڑھا میں گھنا ݙیوے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار، کوئی جُتی ݙکھاؤ چنڳے چنڳے۔ بہترین کوالٹی۔ اچھا۔ سارے فقط 500 روپے دی، 850 روپے دی بازار وچ چلدی پئی۔ میݙے واسطے۔ تہاݙے واسطے سر۔ اے آن کیمرہ یا آف کیمرہ والا، میݙے کنے 800 منگسو۔ انشاءاللہ سر، انشاءاللہ 500 روپے دی۔ میں 500 روپے کیمرے سامݨے ݙیساں۔ اوکے سر، بالکل اوکے۔ اچھا، میݙے واسطے کوئی کمی پیشی ہے یا میݙے واسطے فائنل ہے؟ فائنل ہے۔ ہیں؟ فائنل۔ اچھا، باقی کوئی سوٹ وغیرہ ݙکھاؤ، کوئی شادیاں واسطے کوئی سوٹ گھنݨا ہووے، باقی سامان تاں لیکن ہے پیا، ماشاءاللہ، اے ݙیکھو، اے ہار سنگار سارا کجھ، جاگا ماگا، اے دولہے والے پٹکے جیڑھے میں پچھلے ولاگ ݙٹھا ہے، میں پاتی وداں۔ باقی سارا سامان اویلیبل ہے پیا تہاݙے کنے؟ بالکل ہے پیا بھائی جان۔ تو کیا ہے؟ سوٹ ݙینے پئے ہیں ٻہوں اچھی کوالٹی دا۔ ٹھیک ہے۔ اچھا، الکرم والے دا۔ او سر ݙیکھو، کپڑے دی سیلنگ ݙیکھو بھائی جان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ فقط اے سوٹ 1200 روپے دا۔ 1200 روپے دا۔ Every one. Every one. 300 روپے میٹر۔ ماشاءاللہ۔ 450 میٹر، بازار ریٹ 1800 دا چلدا پیا۔ ٹھیک ہے۔ 1200 دا سوٹ ہے۔ اچھا، اے ریٹ مختلف ہن یا مختلف ریٹ ہے بھیا۔ کم والے، زیادہ والے، وہی ریٹ ݙسا چھوڑے۔ ہاں، بالکل مختلف ہن۔ اے ݙیکھو، ہک البتہ سارے کوں کمپنی لاتی بھائی جان، اور کمپنی دی سیلنگ ݙیکھو، کوئی ݙیوے پورا 800 روپیہ کم بازار توں۔ اچھا، اے 1000 روپے دا سوٹ ہے؟ 1000 روپے دا بھیا سوٹ۔ کپڑے دی سیلنگ ݙیکھو۔ ماشاءاللہ۔ چیک کرو سیلنگ۔ یار۔ اور ورائٹیاں ڈھیر پئن بھائی جان۔ میݙے سُݨ ڳالھ، میں شادیاں واسطے میں بندے گھل آوساں۔ ٹھیک ہے۔ تے میکوں تے فل لٹݨے، ہک جوڑا میݙا فری ہوسی۔ نہیں، لٹݨا کائے نہیں۔ ہے نا؟ تے اور انشاءاللہ محبتاں کریسوں بھرا نال فل۔ نہ، ایݙے ݙیکھ، توں میݙے نال کر ڈیل۔ جی۔ میں بندے گھل آساں۔ ٹھیک ہے۔ تے او سامان ڈھیر گھنسن نا۔ ٹھیک ہے۔ ہر سامان جو 100 رکھے نا، جیلے 1000 تھی ونڄے تو میکوں اشارہ ݙیویں کہ تیرا جوڑا تھی ڳیا، ہݨ چھوڑ ݙے نا۔ ٹھیک ہے۔ اچھا، ماشاءاللہ، مالے شالے رکھی پئے، شادی نا مکمل سامان ہے پیا۔ مکمل سامان سارے ہے پیا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جا گھوٹ ہوندے نا، ایویں پا تے رکھے نے، ایویں۔ ہاں، بالکل، بالکل۔ گھوٹ لڳدا کھڑا۔ اور بھائی جان، ہر چیز برانڈ ݙیسوں، گارنٹی ہوسی، اوندا کلیم ہوسی۔ اے لیڈیز۔ بھائی جان، فقط 300 روپے دی۔ لیڈیز۔ لیڈیز، جیڑھا 450 ایندا ریٹ ہے پیا۔ اچھا، ماشاءاللہ، سوٹ، سوہݨے سوہݨے سوٹ لئی کھڑے وے، سوٹ دا کوئی ریٹ ݙسو چنڳا چنڳا۔ اچھا، ݙیکھو، لیڈیز سوٹ ہے بھائی جان، رنک دے وچ مرینا دا سوٹ ہے، زبردست۔ استاد جی، ایندا ریٹ اوپن بازار وچ ہے پیا 3000 روپیہ، 2000 دا سوٹ ݙیسوں، 1000 روپیہ کم، 1000 کم نہ ہووے، جرمانہ۔ اچھا۔ ڈبل سوٹ دے پیسے ݙیسوں، 1000 روپیہ کم ہوسی۔ توں میݙا روح خراب کرݨا کھڑے، شادی کرݨی پئے ڳئی، حالے جوڑے سستے ملے، میں شادی کرݨا، جوڑے والا مہانگے کیتی کھڑے۔ بھائی جان، شادی جلدی کرو نا تساں، مہنگائی تھیندی ویندی ہے، اڳتے وال زیادہ مہنگائی تھی ویسی، شادی وقتی کر گھنو۔ میݙے اٹھ جوڑے، 10 جوڑے انج رکھ ڳئے۔ اوکے سر، اوکے، بالکل ٹھیک ہے۔ اچھا، باقی کوئی ٻالیں والے سوٹ وغیرہ اوہی ہن تے اوہی ݙکھاؤ۔ ہاں، ٻالیں والے سوٹ ریڈی میڈ سارے کولوں ٻہوں۔ یار، سردیاں دا مال کوئی ݙکھا، ٻالیں دے میں کہیں دا کہ کوئی سودا کہیں کوں نہ لبھدے ہوون سردیاں دے۔ سر ݙیکھو، بازار وچ ایندا ریٹ چلدا پیا سوٹ دا 850 روپیہ۔ اچھا۔ 550 دا ملسی تہاکوں۔ 550 دا؟ 550 دا۔ گارنٹی پوری بازار دی۔ اچھا، اے مقصد ہے کہ سارے جیڑھے فیملی ممبر ہن، انہیں واسطے جیڑھے ساݙا ولاگ ݙیکھ تے تہاݙے آون۔ ہاں، بالکل۔ 550 دا فائنل۔ 550 دا۔ اچھا۔ اور 22 نمبر سوٹ استاد جی۔ سوٹ تے ماشاءاللہ چنڳے، دل ٻہوں اچھا۔ میں چھوٹا ہاں تے چائی ونڄاں، ہݨ وݙا۔ سیتے سیتے ایسا کوئی اس ٹائم تھری پیس ساݙے کولوں 1000 روپے توں سٹارٹ ہے۔ اچھا۔ لون کاٹن 1000 روپے دا سوٹ۔ ٹھیک ہے۔ لون کاٹن دا سوٹ 1000 روپے دا۔ اور ݙیکھو سر۔ سوائے ݙے نا؟ سوائے تو خود تساں بھائی جان۔ اچھا۔ سوائے دی زبان نہیں سکھݨا نے۔ نہیں، نہیں، میں کہ سوا ݙے، اچھا، پچھے ہݨ آندے نے۔ ٻہوں پیاری ورائٹی ساݙے کولوں پئی ہے لینن دے وچ۔ اور چیک کرو۔ استاد جی، فقط 1700 روپے دا سوٹ بھائی جان۔ اچھا۔ 1700 روپے دا، جیڑھا 2500 اوپن ریٹ ہے بازار دے وچ۔ تو بندہ جھیڑا پووں، شام کوں میں ویڈیو گھر ݙکھاں تے آکھسن جیڑھے جوڑے ݙکھائی پیا، او سارے چا وا۔ ٹھیک ہے۔ ہاں، یار جوان مصروف تھیا کھڑے، اساں اپݨی جتی آپ لوں، کوئی چنڳی چنڳی، جیڑھی 500 ݙسیندا کھڑا۔ تے جتی the rate تے 500 ݙسیندا کھڑا، باقی ہے صحیح آکھیا نا، اے تے بعد جے جتی پیک کرویسوں، ایویں۔ سر ہوسی، ضرور ہوسی۔ اچھا، فائنل ریٹ ہے۔ ماشاءاللہ ویور، کاؤنٹر لوکی ہوئے ہیں۔ اتھاں مقصد ہے کہ لیڈیز دا چوڑیاں وغیرہ سارا کجھ ہوندے پیا، ایویں۔ سارا کجھ بھائی جان ہوندے پیا۔ ہݨ میں دکاندار بݨیا کھڑا تے تساں گاہک بݨے کھڑے وے۔ ضرور سر، ضرور۔ ہݨ تساں 300 والی جتی میرے کنے پچھو، میں تہاکوں ݙسینا، 350 والی پچھو۔ یار سستا سستا میکوں سوٹ ݙکھا، جیڑھا سب توں سستا۔ ہاں، سب توں سستا۔ میں کہ سئیں ڈالے دا بھت ہوے۔ اتنا سستا سوٹ ݙکھا۔ ٹھیک ہے۔ ڈالے دا بھت ہوے۔ کلر مل ویسن سر، 800 روپے دا سوٹ۔ کلر چیک کرو، کپڑا چیک کرو، کاٹن، باریک کاٹن۔ اے تے شہری کپڑا ہے۔ سر، اوکے ہے بالکل۔ بالکل اوکے۔ 800 روپے دا سر سوٹ۔ اے ݙیکھو، چیک کرو بھیا۔ اے ہی 800 دا؟ فقط 800 روپے دا۔ اے تے سارا سردی دا مال ہے۔ سارا سردی دا مال بھیا، کوئی ݙیوے 800 روپے دا۔ اچھا۔ پوری 500 the guarantee ہوسی، 600 دی۔ مقصد ہے پوری مارکیٹ پھر تے آویں۔ ہاں۔ چس ایں ڳالھ دی ہوندی ہے جو پوری مارکیٹ پھر کے آون۔ ماشاءاللہ، اے ݙیکھو فائنل لک ݙیکھ گھنو دکان دی، خوبصورت دکان۔ اچھا بھائی جان، ایندی لوکیشن دی جا ݙسو چا تے ول اجازت۔ بھائی جان، گھٹپور حسین۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، کلیم چوک دو روڈ ویندا پئے۔ ٹھیک ہے۔ 50 تے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے بھیا۔ جی۔ چوتھی دکان ساݙی ہے پئی ڈبل شٹر والی لمبی، ابھے پاسوں۔ اچھا۔ ہاں، انشاءاللہ فل سڄی سائیڈ تے۔ سڄی سائیڈ۔ اے ݙیکھو، اے دکان the final لک ہے۔ اے کیا نام ہے سی؟ اوئے، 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 اوئے۔ یار، میں پٹکے شٹکے باتے ہو جاوے، کیا دیر تھی ڳئی میکوں؟ جی ہاں، بہت ساری دیر تھی ڳئی ہے۔ چوکی دیر لایا، صحیح صحیح ݙسیں۔ تقریباً گھنٹہ ادھا لا آئیں۔ گھنٹہ تے ادھا گھنٹہ، 1.5 گھنٹہ لا آیا۔ ہاں۔ چلو یار عابد، کم ٹھیک ہے؟ دلبر۔ ماشاءاللہ۔ کیڑھے ول ڳئے؟ اوئے، کم ٹھیک ہے؟ او چا ݙے، کہاڑے وغیرہ چا ݙے تے میکوں ہے جلدی، میں ویݨا ہی، میں جلدی کر، فٹافٹ، فٹافٹ۔ تاں جلنے۔ اے، میرے رہ گا۔ چا سندے پرایا مال کھاوݨ۔ کتھے سامان کتھے ہے؟ دکان تے۔ جل چا ݙے۔ پیسے ݙے سکتا۔ چوکھے پیسے ہن۔ جو تے پچھ رہے ہیں۔ ماشاءاللہ، چوک گھوٹپور دا لک چینج تھی ڳیا۔ جݙاں دا روڈ نواں بݨے نا، ماشاءاللہ۔ یار، جلدی کر، میکوں ہے جلدی اڄ۔ ابے کنے کھلے اڄ نہیں میں کھاندا تے کھاندا کرے نہیں میں۔ تساں آرام آرام نال ودے وے تے میکوں ہے جلدی۔ پشپا، پشپا راج۔ جھکے گا نہیں سالا۔ تو چا چا بھی، میں تو ݙیہدا ودا میں۔ جلدی جلدی جو کاجے چا وا سامان چا۔ ویور، ایندا ہک کن ڈھہ ڳیا، میں کہ ونڄو کن سیٹ کروائی ہوں۔ تے جوان دی طبیعت ذرا ایندے پیچ اکھڑے ودے ہن، میں کہ ایندے پیچ ہی بݨوائی ہوں۔ ٹھیک ہے۔ کیویں؟ پیچ بݨے ڳئے، اے سارا استاد آ ڳئے۔ السلام علیکم۔ کیا حال ہے لالہ جان، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ کیا حال ہے؟ لالا، ساݙے بندے دا کن ڈھہ ڳئے، ساکوں اے ٹائٹ کرواوݨا ہے۔ اے والا۔ ہیں؟ اے میرے فائنلی ویور، تھوڑی جہی ویڈیو دی شوٹنگ کرنی ہے، شعر و شاعری بݨاوݨی، شعر و شاعری انشاءاللہ ٹک ٹاک تے وی ہوسی۔ ٹک ٹاک we Tahir D J کے دے ناں دے اتے۔ جوان کہاڑے چھوڑے کلی کھڑے جلو۔ یار چنڳی بھلی تھی ڳئی، تیرا اللہ بھلا کرے۔ او ہے 16 وڄ تے 40 منٹ تھی ڳئے، مطلب ساکوں 2.5 گھنٹے پورے تھی ڳئے۔ کیویں؟ جوان دا ری ایکشن چیک کرو، منہ ݙیکھو، بائے بائے تے۔ جلوں۔ بھائی ہݨ جلوں بھی حالی کھڑدے ہیں۔ بریڈ منگوائی کھڑا۔ حضرات، ہک ضروری اعلان سݨ گھنو۔ میں اپݨا یوٹیوب چینل بݨائی پیاں طاہر ڈی جے کے دے ناں دا۔ سارے ایں چینل کوں سبسکرائب کرو۔ سارے وستی والے ایں چینل کوں سبسکرائب کرو، جلدی جلدی۔ جی، فیس بک پیج وی ہے، ٹک ٹاک I D ہے، یوٹیوب وی ہے، طاہر ڈی ڈی کے دے ناں دا۔ تساں بھائی اعلان ختم۔ نہ کیا ہوے؟ ہاں۔ تو کیا ہوے سئیں؟ باقی چینل تے بڑھدا پئے، کوئی چݨے پھل ہے، کوئی کشا کوئی ہے سئیں۔ میݙی جند ہے، اے اللہ دے گھر اچ کھڑ تے آن کیمرہ آہدا پئے، جݙݨ میرا چینل چڑھ ڳیا نا، خدا دی قسم اتھی دیگاں ونڈیساں، ایمان ہے میرا۔ تے اڄاں کائیں نہیں چڑھیا کیا؟ اے لے، تیرے سر دی قسم۔ ہاں، اس سر میرا چڑھ ڳیا۔ چینل تے ہاں جی۔ چڑھے پیا۔ توں نماز پڑھݨا ہے؟ جمعے دا چٹ کرو۔ ہاں سئیں۔ کیا تھئے؟ کیا تھئے؟ سر جمعے دا حالی ہݨ نال چٹ کرݨے پئے۔ میݙی جند، چینل سبسکرائب تھیسی انشاءاللہ۔ دعا منگسیں نا جمعہ، اوئے، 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 ڳالھ سُݨ۔ ہیں؟ ہاں، تیں ݙو بوتلاں پیتیاں۔ جی وے، زندگی دی خیر۔ قبر تے دعا میں ݙیساں۔ لعنت۔ توں ݙیوا ٻال تے رکھ شاکر، ہوا ڄاݨے، خدا ڄاݨے۔